Tout d'abord, salam alaikum, saha alaikum à toutes et à tous. Je voulais parler un petit peu aujourd'hui de la situation actuelle, tout ce qui concerne le football algérien, la corruption, les gens, la méchanceté envers l'un et l'autre. Tout à l'heure, j'ai vu sur YouTube une vidéo d'un supporter de la GSK qui a lancé un appel aux supporters. Voilà, je vais dire qu'on est là, quand on peut discuter بلاك دوك تاع يماك وهذاك حنا on n'est pas comme ça, nous on est bien élevé. انا ما نخسر حتى واحد بصح واحد كيزورني نقولو ضريتني سيتو هذا ما كان. Alors on va commencer par moi je suis quelqu'un qui a joué au football. Voilà. J'ai joué au football où je suis sûr les Chinois ils connaissent bien une personne qui a joué avec moi en 78. Voilà. باش نفكركم مليح. هذاك الجوار il s'appelle Bendekha, il habite Roge. Lui il était en senior, moi j'étais en junior. Après bon, moi j'ai rejoint le NRCV. J'étais entraîné par Zuber Aouad. Ils m'ont surnommé Hassan Lalmas. Même j'aime la GSK, mais ce joueur, quand j'étais petit, chaque fois que je vois le journal, j'embrasse la photo de Hassan Lalmas. Voilà. Pour vous dire que je connais le football, c'est pas quoi que ce soit. Quoi. Concernant les problèmes, les gens maintenant, la plupart, ils savent pas où mettre les pieds, quoi. Comme les supporters de la GSK. Les pauvres ne savent pas qu'est-ce qui va leur arriver l'année prochaine encore. Voilà, c'est ça. Maintenant, moi je dis que en Algérie, le système il est comme ça. Il ne changera jamais. Quand ils ont besoin de toi, ils vont te mettre à la haute échelle. T'es le meilleur, t'es le plus beau, t'es comme ça, comme ça. Lorsqu'ils ont plus besoin de toi, ils vont te marcher dessus. هذه عندنا سواء kabyle ou arabe, ça c'est naturel. Voilà, c'est dans le sang des Algériens. Pas tous, hein. Heureusement, il y a des hommes qui sont honnêtes, quoi. Ça, je voulais revenir contre la GSK, ramener des titres dans les décennies noires. Il remplit le stade, il a rendu le sourire aux Algériens, il a dédié une coupe d'Afrique à ceux qui étaient emportés par la boue à Bablouad. Ça m'a fait plaisir, voilà. La coupe d'Afrique qu'ils ont gagnée, il est resté en Algérie. Il appartient à 40 millions d'Algériens. C'est ça la réalité. Parce que quand une équipe garde une coupe chez elle en Algérie, elle appartient à tous les Algériens. Voilà. À la haute échelle. غرب الشرق وسط كما جات. الحاجة اللي تغير يعني كاين عباد سور لي بلاطو يهضروا GSK كما هذيك ليميسيون تاع شروق. جبي يلي طريطاب نروح معاكم يطاب طريطاب ومن بعد لي ما كنسينيت من قلت أول يبدا الدوال كان يغالي يسقم ذا نسفرو يروت مثنيسي في الأمكان يجي صوصات يسلحو وغرس هذي عدي كان واس السلادة يشفو ودي فهمين لان ما دون نفهم ما تيسرفو. J'espère qu'il y aura des arabophones qui vont traduire cette chanson. Alors, pour revenir à l'histoire de la GSK. La GSK lui faut un grand industriel, sinon c'est pas la peine. Voilà. Les clubs qui réussissent à y aller à la haute échelle. Regardez le TP Mazembe, ils ont une avion spéciale, ils ont un homme qui va se présenter pour
présidentielle chez lui. Et c'est ça qui fait la force de TP Mazembe les dernières années. Parce que moi, j'étais avec quelqu'un, j'étais étonné quand il m'a dit je connais la GSK, c'est un 0. Il m'a dit je connais la GSK, ils ont battu le Vita Club 4-0 en finale. Je lui dis c'est bien. Heureusement, parce que j'étais avec le maillot de Barça, on parlait sur le football. Bon, moi je comprends pas comment se fait-il des clubs qui viennent de monter 2, 3 ans, 4 ans de ça, ils sont sponsorisés par l'État. Et d'autres clubs, c'est pas uniquement la GSK, d'autres clubs, ils sont livrés à eux-mêmes. Comme je salue la position du président du CAP maintenant, qui a dit la réalité, moi j'ai pas un budget pour jouer en Ligue immobilier, j'ai un budget du Détawa. Voilà un homme qui est correct. Ce qui fait mal, quand j'ai dit tout à l'heure j'ai vu, moi depuis 2008, je n'ai jamais vu un match de football championnat d'Algérie sur la télévision. Et je regarde le Barça, 100% barcelonais. Et voilà, parce que elle est belle comme elle est, je n'aime le Barça. Parce que le GSK, ça veut dire tout. Voilà. Mais certains gens sur les plateaux de Chourour, moi je cite pas je connais pas leur nom déjà. Je crois que même le président du Mouloudia, dernièrement, il les a traités de malades d'Alzheimer. Au départ, j'étais contre. J'ai dit c'est pas bon, il faut pas attaquer comme ça un gars qui présente une émission, de lui dire que bon, il y a tout le temps, il y a, comment je veux dire, un malentendu, mais c'est pas comme ça, attaque par attaque, que ça va se régler. Mais dernièrement, quand le championnat est fini, je vois, GSK, il joue 17 classicos. C'est la réalité. Donnez-moi une équipe en Algérie qui n'a pas battu la GSK. Aïe. انت هذاك اللي تهضر بالفرطاس هذاك تاع ليميسيون على ليبوك مداني اللي تاع فيكتوار مع زوزي وداك نيس نداونا مان جو دي با جاي با ترو هذاك تاع القبه شعيب هذاك موا جاتك با لارتيكا كون جا بروبليم جاتك لا بيرسون lui-même. Il vaut mieux que avant de dire quoi que ce soit, il faut analyser ce que tu vas dire parce que le Sénégal il va te ramener des gens, il va te ramener des ennemis vers la Kabylie. Ça veut dire la GSK, il a acheté le match pour lui. Hein. Il a dit je comprends pas comment se fait-il une équipe, il a fait 15 matchs nuls, après, le dernier match, il les gagne. Attends, une preuve, les GSK, j'ai un match. C'est tout. Moi, nous, ce qui concerne, nous, moi, je t'avais dit, je regarde pas le football algérien, c'est terminé. Moi, je l'ai enlevé dans ma tête, ça fait X temps. Je sais que, je vais venir plus tard parce que déjà contre l'Mdia, donc on appelle la réponse contre l'Mdia, GSK il a marqué avec un penalty deuxième but. C'est pas donnant parce que vous avez regardé le dernier match 0-0 contre Al Harash, après vous mettez la GSK dedans. Est-ce que c'est logique أنا نعطيك دوك لي ديكري نعطيك لي لوا تاع لا فيفا باللي لي ديرني ماتش دو شامبيونات dans un pays t'as pas le droit de jouer avec plus de 3 espoirs. Ça veut dire que tu triches. Si tu joues plus de 3 espoirs, si tu triches. Explique-moi comment المدية راه تلغي لي زان بلي espoirs. Voilà les coulées sur la Rome. Mais contre nous, il y avait 3 clubs qui ont fait
une offre à 60 millions de dinars aux joueurs de l'Mdia pour battre la GSK. Il l'a envoyé à l'envers, comme il l'a dit le président Boukhl Khaled. D'ailleurs, j'ai lu parce qu'il a signé, il y a un joueur de Média qui a signé à la GSK. هذه وحده نقراو الجرنال الكومبيتيسيون بيتو كاتبين جياسكا كونتر تو الموند سياسي غليزان والاخرين كاع كونتر جياسكا المدراهم وخلاو لي جوار تاعهم باش يخسروا في المديه فوالا اهدر هكذا ما تهدرش قول دارت 15 ماتش سي با طون بروبليم ونا في 20 ماتش نول ونا غاني 3 ماتش ريحنا في الليغ اموبيليس سا ساغيت لا اوكي tu vas pas nous dire بلي بلعباس عطاونا الماتش moi ce qui concerne je vous ai aidé je n'ai jamais regardé GSK depuis 2008 للآن عندي خويا مسكين قريب حكمت ولا ديابيت على جال لا ريليغاسيون هذه ليستوار هذه انا كي نتفكر دوكا جلي لارموز باسكو علاش صافي مال مسكين تالمون يسابروش لو ماتش de Blabès tout le temps il m'appelle t'as lu le journal hier soir parce que lui il travaille depuis il dort plus tôt ما يقدرش يقرا الجورنال نقولوا قريتو بصح ليس طومبي ما ديرش جاسك في راسك خلاص نحيها من دماغك وخلاص مي مسكين خلاص اللي كولي خطا عيط لي قال لي جاسك صوره في تيزي وزو قلت له انا ما جو ريغارد بي تي سيفيل اف سي سيفيل فوالا جو بو با ليسي ان ديربي كيما هذاك نروح نشوف العباد اللي يشوفوا الفوتبول فوق طرطم قلت لكم هو دوك قلت له je lui ai promis pour cette vidéo il va commenter que c'est la réalité il a failli devenir diabétique مسكين يصيروا comment l'histoire هذه تاع بلعباس quand ils ont joué contre l'USMA moi j'ai vu les vidéos sur internet où l'USMA ils ont gagné 6-2. C'est après le match là, il commence مسكين à chaque fois واش خو ils sont prenés بلعباس في التليفون j'ai envie de pleurer كي نتفكر واش صرا له مسكين كاع خلاص بعد قلت له c'était aux joueurs de la GSK de faire un grand match contre Blabès ils peuvent gagner je lui dis la réalité je dis Blabès la force de l'équipe de l'USMBA cette année, moi j'ai vu des vidéos quand ils ont gagné l'USMA, quand ils ont gagné contre un grand match contre l'MCU. J'ai dit la force de Blabès, c'est les attaquants. Il faut que la défense de la GSK fasse attention pour qu'ils n'encaissent pas des buts. Voilà, j'ai dit sinon le reste, tout le monde est prenable. Je lui ai remis un petit peu l'espoir, quoi. باش تلعب تشوف وين لحقنا الوقت مي هذوك شعيب وهذاك الفرطاس الكادياس هذاك هما كادياس تاكلوا الدراهم تاع القبايل وتسبوا القبايل في بولوغين سي سا جو كومبون با شنو حببنا والله العظيم غير حببنا انا سكيما في مال لا دانيامون ماتش هذا الاخراني تاع لا كوب moi je sais pas انا ما شفتش نقول لكم لا فيريتي ما شفتش لي زاكسيون مليح ما شفتش واش صرا بارامون الاربيت اللي دار واش دار مي فهمنا كلش وهذاك السيد واحد السيد هنا نجي له لو كان يحشم هذاك حمار انا حمار خدمت عليه فيديو هنايا ديسينيتو ايليفون استغفر الله يا ربي حاكم راسو وكتبت له واش كتبت له وقلت له في الفيديو هذه كان يجايك في الانترنت نهضر لك فيزاج ديكوفير باسكو انت ما تروبي tu représentes pas l'entente de ce type parce que l'entente elle est plus grande que toi et les joueurs de l'entente ils ont jamais triché ils ont gagné leur titre avec la Suède en même temps
je vais revenir بالعقل برك باسكو هذا الانسان هذا حمار هذا دوكا واحد الخطره سمعت البريزيدون تاع ليكس بريزيدون تاع الموب زيزي قال لهم يا كومبلو كونتر الموب الى جياسكا هذه وحده اي بوركوا يافي ان كومبلو contre le mobile GSK, il y a une équipe qui est tout le temps en tête du chapeau. Ça veut dire على بالنا حنا سطيف دايما تلعب لي ماتش تاع لاكوب كاع يتلعبوا في سطيف. باسكو ما تغلطوش سمش بالغربه لان ما عندي حتى بروبليم مع سطيف فيها ليكيب تاع سطيف سي اون غروند ايكيب انا نعرفها في وقت بوروبا في وقت اللي فلاحي اللي صالحي عبد الحميد اللي بوروبا اللي تولهاش تجيبها حتى العاجزه المايسترو كان يعيط له واحد جورناليست المايسترو. المهم ها العبد هذايا جيتون جالوي غير بزاف من جياسكا هو يتبلى جياسكا هو اللي يتبلانا هو اللي يتبلانا يبيكينا واحد كيقول لك 2018 جو ديفيان غير البلو تيتريس وقع راك قاصد كي وروح ولي البلو تيتري على روحك بصح مقران هذاك جو صالي نستعرف به هذاك الجورناليست مقران اللي رجع هذاك الفرطاس هذاك لو كون هذاك يصاب ميم با بارلي سور الشان تاع الهداف تي في قال لهم لا جياسكا va dormir 3 siècles vous n'arriverez jamais à faire ce qu'il a fait. Et c'est la réalité. Parce que c'est quand on gagne une coupe arabe, c'est pas un titre. Mais يدخلش في titre. Là, l'entente عندها 8 champions d'Algérie, 8 coupes d'Algérie. 2 Ligues des champions, et super coupe d'Afrique. Voilà. جياسكا عندها هذاك الفرطاس انتق هو واحد اخر بلي جياسكا لا جامي غاني la Super Coupe d'Afrique ومن نادو عبود راهو ميم الجورنال تاع البيتر داو لهم لي فوتو يفوز جوست دوك ولات جياسكا تجوستيفي ليتيب حنا ما عندنا ما جوستيفي وانا دوك نحكم لورديناتور نبعث انيميل لا فيفا يبعثوا لي ليستوريك كاع تاع سطيف تاع جياسكا تاع المولوديات تاع الاخر فوالا. انا نقول لك باللي تا بروبليم انت كي تقول لك لازم يطلب من الناس سماح انا ما نسمحلكش باسكو انت اللي تبلا انت اللي تقول جامي اربح ديري تيتر على روحك بصح تجيب 3 كوب دافريك ديفيلي ودير وحده في داخل الفيترينا ومن بعد روح هدر معنا حنايا فوالا. حنا لي بوس حنا لي باترون تاع الفوتبول الجيريان الالجيري ليكيب ناسيونال هذيك البيجي تاعها اللي عندها ما دايرتش واش دات جياسكا. سي سا سي با كيستيون وجياسكا هذه ما فيها ني راسيزم ما عندي حتى راسي باسكو عباسي جا من عنابه دلمي جا مسكيكدا جاو الوهراني اسمو راحو وهراني جياسكا استفادوا فيها كاع لي زالجيريان ماشي غير فوالا باش نفهمك بلي كيف فيها ني هكذا باش تدورها لي راسيزم كان والو je t'explique. Et après, ce qui fait mal, يتبلى من بعد يقول عندنا شي دوك ما فهمناش الكلوب اللي تحقر يقول لك حنا ماتوا شهداء دوك واش جاب شهداء في الفوتبول واش جاب الشهداء دخلوهم في لي كلوب تاع الفوتبول يلعب بالون وخلاص ورشوه. انا كاينه حاجه انا شفتها ما شفتها وسمعتها في الاخر في ايميسيون هذه جو مادريس كما يسابيل مره جاي كوا انا سمعنا بن شيخ وهذاك الفرقاس هذاك شنو ما نعرف شنو وكان نجي الفرقاس سي تو دوني انفيتاسيون نجي نديبالي كلشي انا ما نخافش. قال لهم عمرنا ما شفنا ايكيب
عمرنا ما شفنا ايكيب لي سيبورتيو لاربيت يخليو ليكيب تاعهم على بنوزة، باسكو كانوا يديروا وشمو بنوزة في سطيف لي كوب دالجيري كاع لي ماتش يتلعبوا تما السي ار بي تليمينات في سطيف، المولودية تليمينات في سطيف، جي اس 4 ميني تليمينات في سطيف، وربي كي ظهر الحق دي فوا بالعباس ضربوهم ثم بثلاثة واخيلا، وزيد الموب لو كان ماتش ربي العالمين كان عطاهم بيناطي بالنوزة وعطاوهم بعد الموب جازو بار بيناطي، زيد ليليميناسيون هذيك تاع الحراش ما يقبلها حتى واحد ما يقبلها. دوك وجوردي تجي تضرب في قرباج هذا وهذا ما يعاونوا فيكم. دوك حنا على بالنا واش راهو حابين، هم كاين شي عباد شغل هنا حصلت لهم بوركوا جياسكا سي لو كلوب لو بلو تيتري اون الجيري حصلت لهم هنا واش يديروا، يدخلوا ليك كوبارات في لي بالماريس تاع الطيب، يدخلوا الاخرين توسع هذا الشيء كاع باش يديترونيو جياسكا. يا ودي ها كل طرون ربحوا. انا قلت في لا فيديو هذيك تاع اللي درتها كتبت الحمار قلت له لا ريف يساشيت با يسفون با يسغاني. هذا واش حبيت نقول لك، وانت خمم علاش قلت لك هذه الكلمه هذه، باسكو لو دوزيام مرات تو لا اشتي en plus de ça. Je finis avec toi avec cette dernière question. GSK date 4 coupes d'Afrique en 10 ans. En 90, date une coupe qu'aucun club algérien n'a remporté, la coupe des vainqueurs de coupe. Regarde en 90. Les autres, ثلاثة في les 2000. ما نقدرش عليه. انتوما من 88 حتى ل 2015 وتاع اون بليس لي دانيير زاني هادي غير انت اللي دارك دي شامبيونا تونيزما في 25 كون ابري باش ديتي كوب دافريك. ريح ترانكيل خلينا ما زيدش تجبد كاع جياسكا خلاص اربح لي تيت الله يسهل عليك ولي البلو تيتري يتشفتوا لك شكا طلع لفوق براسك. حنا سي با نوت بروبليم مالناش خيارين. انا نقول لك اي جو سوي بارمي لي بروميي دينونسي بلي صالحي عبد الحميد يدفع بريزونتي على لا فيفا في لي بالون دور في لي سيريموني هذوك تاع لي بالون دور يبعثوا الدوسي بلي عندنا جوار اللي الا جوي 20 ans 20 ou 14 ans il a jamais eu un carton d'avertissement. هذا العالم يسريه كيسمعوا ان جوار 14 ans dans un club il a pas écopé d'un carton d'un avertissement يطلع لاوتيشان الموند انتي يستغرب. سي با ما تصرا ما كاش بلاد اللي صارت فيها غير في ليكيب تاع سطيف تاع بكري باش نوريلك بلي حنا اوني با دي جالو. حنا انا صالحي عبد الحميد سيتي البريمي دير envoyer un email à la FIFA pour que ils contactent les autorités algériennes يعطوا لهم النون تاع الجوار هذا اللي ما لي 14 ما داش ان كارتون ان افيرتيسمون. معليش روح. زيد حاجه اللي تستغرب فيها ربحت مع المولودية لا ربيت ولا ماتشي لا ربيت الله يسهل عليك رحت فينال. ما تحشمش يعني تقول مونيمون تاع الفوتبول الجيريان المولودية الله ستا مونيمون انتوشابل. يقولوا جينا راكم تشوفوا حقنا لهنايا وبكيناهم. يا ودي عيب عليك تهدر الكلام كيما هذا الله يهديك. انت دوك انا ما ندافعش على هذاك تاع المولودية هذاك نخلي لي سيبورتور تاع المولودية اللي هما اللي على بالهم واش يخرج عليهم. بصح همو كيما هذا ما يتهدرش par respect 76 المولودية سيت اون ايكيب ما عندي ما على باليش واش نقول لك ما عندي ما نقول لك خلاص. هذه زيد نحبس هنايا وهذوك
اللي شوق انا بلا بلي ما يحبوناش. هذاك الفطاش هذاك اللي قال له وقال له اسمه حمو، قال له مريض الزهايمر توسا. دوك انت كدياس دوك انا ما نجمش نقول لك واش يقولوا لي سيبورتور تاعكم، انا ما نجمش نبرونونسي المو تاع باريس بها عليق عبدوش لي امنوش لي حاج عدلان لي اشيو لي هادوك كاع اللي كانوا بكري لي اسمو هذاك اللي بروجي اللي اسمو عيساوي، ما نجمش جو بو با برونونسي المو باش باسكو سي ان غران كلوب. نتوما لي كادياس هادو كيفاش لي مد الدراهم اليوم لا يمدكم دراهم قبيلي انت راك جو سي با واش تكون ما على باليش، كيفاش تقبلوا اللي يعني تريبين ملهيه منا كي تجي جاس كتلعب يقولوا لهم انتو قبيل كذا وكذا. انا ما نجمش نقول الكلمه هذه sur une vidéo parce que c'est une honte. حشون نحشم ما نجمش نطيحوا يخسروا الهضره وهما قاعدين في التريبين دونور رخاش ميت. انا واحد نروح نشوف لي كوميتي دي سيبورتور اغاتي تزيدوا تسبوا القبيله. انا قبيله انا الكونفدان تزيدوا تسبوا القبيله نطلق الكلوب ونجي راعي بس رخيص هذاك ماشي راجل يروح يخلص دابو الخدامين ديالو لا يحفروا له في القدون يعطي لهم 2 ملايين في الشهر وراهم واقيلا ديك قريت الجورنال الوطن راهم كاع ما خلصهمش. نزيد نكمل خاطر جي ديسيدي دو فيدي مون ساكون. الزاتشي هذا ما كان والو زاو ما كان والو زاتشي عمر بوجوار. الزاتشي هذا اللي تي بريزيدون تاع البارادو اي سي فري il se pointe le matin, il fait son travail convenablement et tout. Mais il n'a rien à voir avec le football. Ceux qui forment au Parado, c'est des Français, c'est des Portugais. C'est tout. Ça s'arrête là. Voilà la réalité. Comment se fait-il un pays comme l'Algérie devait être dirigé par, entraîné par un entraîneur تاع Grenade؟ ما تحشموش يعني عيب عليكم. وزيد تهضروا جتي. De toute façon أنا هذاك جو سي با دو سو. انا عمري ما شفتو. انا لعبت قلت لكم من 78 لعبت مع بنديخه لعبت فوتبول بصح هذا ما عرفش من خرج. انا جو سي با لي كومبيتونس تاعو مي تو سكو جو سي كو البارادو il est dirigé par des entraîneurs étrangers, c'est eux qui forment les jeunes. Voilà, je reviens dans cette vidéo. On arrive un petit peu على بنشيخ وصاحبه هذاك البريزونتاتور علي بن شيخ. moi je suis tout à fait d'accord مع علي بن شيخ 98% des cas 89 ولا كيفاش تقولوا 98% je suis avec lui dans les déclarations اللي هدرهم على الكوريبسيون السرقه وهكذا وعلى بالي باللي بروبوزاو لو بوست ريفيزاه عنده الوفاء بون. مي كاين حاجه يا اون شوز كو جو لوي رابروش سي دو هو والبريزونتاتور سي دافوار توشي ا زيدان تا كومين غروس ايرور باسكو زيدان c'est un garçon très intelligent, c'est un garçon simple. jamais تلقاه برولكس ولا بسمو هذيك لي فيراري ولا تلقى ستانوم سامبل سي تو. و شاك فوا ينتروجيوه هنايا في فرنسا يقول لهم جو سوي فيير دو مي زوريجين. ça veut dire انايا جو سوي انجيريان دوريجين سي تو. و ميم طون نزيد نفكرك بلي بوتفليقه بعث له لافيون تاعو سبيسيال اللي داتو لالجيري كي ضرب الزنزله هذيك ومد لهم دراهم. دوك نتايا حبيت تنحي له لا ناسيوناليتي الجيريان كنت تقول لهم نو سي ان فرونسي ومن بعد العيب الكبير هذاك البريزونتاتور زاد جبد الاسماوات تاع ولادو. واش داكم لافي بريفي تاع العباد؟ C'est ça qui a fait mal. Moi, je t'avais dit, je suis 98%
معاك في لا كوريبسيون في الفوتبول خامد جي تربيه هادي جو سوي تو تافي داكور افيك توا مي هنايا tu as tort و ميم طون يا اون شوز شوف زيدان كيفاش نعطيها لك سي ان اكزومبل باسكو توجي لعبت ليه انت وهذاك اسمه لاخر جبتو من الاسماء تاعو ولا دوبلو انزو هذاك سماه على واحد جوار يحب مارسي هو كان واحد جوار باسكو بالك كاين دي زاجيان صغار ما يعرفوش ليستوار هذه كاين واحد جوار بكري كان يلعب في الاولمبيك دو مارسي اسمه انزو فرانسيسكولي كان لي دول تاعو هو نهار زاد قال في دماغه نسميه انزو سماه انزو دوك في الجزائر سي با انتردي تسمي انزو ولا باتريك ولا جورج ولا تاع الجيريان سيتو فوالا انتوما حبيتو تنحيو لنا ناسيوناليتي الجيريان وزيد نقول لك حاجه هذه سي اون انفورماسيون كي فيان ماريفي كو اون 90 كي كان كرماني الله يرحمو بروبوزاوه الكرماني قالوا له كاين جوار يجو طيبين قالوا مثقيل بزاف 8 ابريل لا بورتي لا كوب دي موند على فرنسا فوالا مانو سي با لابيل نزيدو تهضروا على زيدان سي ان الجيريان 100% ميم تربى هنا كبر هنا كيفي ما زقاولوش في الجيري يلعب مع لا فرنسا لو كان ما لعبش مع لا فرنسا ما يوليش لونترينور تاع ريال مدريد فوالا هادي كونسيرنون ليستوار تاع زيدان نولي شويه الاخر لا جي اس كا قلت انايا جي لونسي ان ميساج قلت لهم لا سول سوليسيون pour la GSK c'est d'avoir un gros industriel qui puisse mettre le train en route. Voilà. Mais si les supporters de la GSK s'ils pensent que Brab va prendre la GSK, là vous trompez. Vous sortez. Parce que Brab, je vous explique pourquoi il ne prend pas l'équipe nationale. Plus de la GSK. Brab, tant que le football algérien il n'est pas transparent, ما فيه حتى واسموها ما فيه حتى كوريبسيون ما فيه نيش كاري هذه ربما يحكم جهاز كاع مي بصح طونك لا كوريبسيون لا كونغرين الفوتبول الجيريان jamais تشوفوا ربما لا تد لا جهاز parce qu'il va pas se mêler dans un milieu corrompu parce que c'est un nom propre. Voilà ce que je voulais dire. Concernant certains lobards qui jouaient à la GSK, c'est des lobards, ceux qui ils lèvent le pied, quand ils disent on lève le pied, parce que قلت لكم عندي خويا إلا فاي ديابيتيك على جال لا ريليغاسيون هذه il m'a dit je crois contre l'Argentine, il regarde les vidéos, j'ai regardé les vidéos, mais c'est incroyable. Il est boit vite, il met ballon d'or. زيد en plus كيقول لك طيحوا هذاك دوك نولي نشعيب دوك هنا تشوف هذاك في الماتش هذاك عوينه il était à 100% مع السياسي. Moi je comprends pas Amrani, il a dirigé le monde, c'est un grand c'est un grand connaisseur en football. Le but il est entaché d'un hors-jeu. يقول لك l'arbitre contre l'arbitre il a validé le but. Il y avait la GSK, ils ont failli faire le centre. C'est pas la bénédiction du quatrième arbitre qui a regardé la vidéo. J'ai vu sur internet que quoi, c'est le quatrième arbitre il l'a regardé comme ça. Non, il n'a pas regardé comme ça, il était voir la caméra. Il a vu que c'est dramatique, il l'a appelé, il a dit si tu valides encore ce but, c'est une catastrophe. Voilà, déjà. حنا من بكري حواشنية سي البولو de la GSK. Amalou, c'est un cas Belrati, c'est lui qui nous a saboté comptables.
je sais pas combien d'arbitres. Moi, ce que je comprends pas, أنا حاجة اللي ما فهمتهاش يعني franchement des fois ça donne envie de vider tout. كيفاش أنا ربيت نهار بدا شامبيونات كومون تي كونسيون بلي حطيت يدك فوق القرآن ما تريشيش. إلا فان كونت اللي سيسبوندو هذاك الاربيت هو اللي هرد جياسكا كونت ليسما حط يدو على القرآن. Moi je peux pas le faire, même ما نصليش و je sais pas quoi, mais je peux pas jurer sur le Coran. سي ساكري ما تقدرش دير حوايج كيما هادوك. دوكا ما فهمناش. وزيد زدوك ليطاب هادي تاع لي جورناليست، ليطاب هادي تاع سيغتان جورناليست. دوك فهموني حنا شي غير يهضر حاجة أخرى دوكا هادي متاح هاو ما عندوش دراهم هاو سبوه في ديك النهار. دوك شفتو واحد الفيديو في وهران يطيحو ما عندي ما نقولكم هادوك جو سي با لي سيبورتور تاع جياسكا يسبو فيه يولوا دارولي واقيلا كيطابون قالك باش يسب صحاب جاية جو سي با موا اسكو سي باسي جوست فهمت. مي بصح لي جورناليست هادو دوك نوليو والله نعطيكم غير ان اكزومبل بلي نتوما ما عندكم حتى علاقه مع الجورناليزم. وانا مقران هذاك اللي كان معاك في لا فيديو هذاك نهار نجي نقول له اللي تعرف عليه بونور لو فوتوغراف تاع المجاهد اون لي زاني 73 واحمد عاشور ولي جورناليست il va savoir qui je suis واش نكون. فوالا زيد قلنا كنا نهضرو على الجورناليزم كيفاش يا عباد ربي يبوسيمات يا اخي هكذا يبوسيمات جياسكا تسيسبوندات و لا فيدراسيون افريكان دو فوتبول مازال ما بعثوش الدوسي تاع الاخر وسما تاع لا سيسبونسيون. الحاج كرباج وجماعة بعثوا الدوسي على رومس اي كسروا اتير ما سحقوهمش دوك. في هذاك الوقت جياسكا ولات ازداف تلعب في بولوغيل تلعب في برج لعبوا مام في برج بعراري في سطيف بارتو. دوك حبيت نفهم انا لي جورناليست تاع الجزائر هادو ولا قريتو إلا عندكم ان نيفو دانستريكسيون كيما هادو اللي هنايا شكون كسر فيهم؟ كسروه لي جورناليست جبدوا لي زافير تاع سرقه من هادي من هادي حتى كسروه وجاز ماكرون. دوكا ما راناش رايحين المينيستر نهضر لكم على هالناشي كيفاش في فاوت après un match je sais pas ce qui s'est passé إلا كانوا داروا ماتش نول جياسكا ولا خسروا ولا داروا عليه 20 جورناليست فوق راسو هكذا وبداو كيفاش هكذا واش قال لهم سي جوفرمان قال تو الفوتبول الجزائري با اون بيريل. لو كان نحلفوا من ريب كاع الفوتبول تاع الجزائر واش حب يقول؟ دوك حنايا واحد كيحلف مو على بالنا واش يقول مي بصح معطب الله يرحمو قال لك سلوي كي سي ريان سي ان امبيسيل سلوي كي سي توي داير سي ان كريمينال. سي لا دان ترى تحكموه لو كان جيتو فريمون تخدمو خدمتكم. كومون سفيتيل تو دي ان مون باراي سي جوفرمان قول تو الفوتبول الجيريان ني با اون بيريل ça veut dire même l'équipe nationale تروح سي لا فيفا كي فا انترفونير. وعلاش لكم ما راحوش ما ديتوش سمو البروكيرور ما ديتوش الشرع ما ديتوش بوركوا تو as دي سا سي باسي انابيرسو شغل حاجه عاديه. سي تري غراف سكي لا دي كونت موا جدي سي جوفرمان قول تو الفوتبول الجيريان يروحوا بيريل سي غراف. Ce qu'il a dit, c'est qu'il a des choses à dire. Bah, il fallait l'amener en justice pour dire ce qu'il a à dire. Voilà le travail que vous devez faire. Donc,
ce que vous faites dans l'État, parce que c'est pas l'État, nanana. Ouais, حنا شي لا فولي الاخر تاع داك تاع باتنا دار اسمو دار ان غيتابون الواحد الاخر سرق دراهم الاخر بحوايج كبار ما تجبدوهمش ما تاتاكيوهمش باسكو قراه يدير قراه يدير تما على بالك مي بصح نورمالمون اللاعب هذا يتجوجا سور سي دير t'as dit ça, pourquoi tu as dit ça لا حنا ولي با ديبروبي ماناش كباش حنا قرينا عرفنا وتغربنا وجبو زايدين انا سي تيرميني انا مون ايكيب بريفيري نحن نحبها كيما نحب ولادي وعندي فيديو هنايا في يوتيوب مصورين تلت ولادي بتريكوات تاع البارسا وفيف البارسا غدوه وغير غدوه وان بليس جو فو دير ان تروك ميم اون اسبان يا دي كوليس البارسا خسرت الشامبيونات كسروهم باسكو كونتر بيتي سيفيل انا كي قريت الجورنال تاع الكومبيتيسيون البيتي ان جورناليست كيدي واه عيسى مندي لا سوفي البارسا انا قلت لهم لا ماشي عيسى مندي كاسوفي البارسا سي لاربيت كاسوفي البيتيس استغفر الله من بعد نيمار يبرون 3 ماتش وراهم سيسبوندي في الكلاسيكو يبرون ريان دي تو باسكو راه دو ماتش دو شامبيونا فينير سي سانكسيون راموس سي فور بوسيبل لا ريال ما ديش الشامبيونا alors là il y a des coulisses partout mais بصح ماشي كيما نتما فوالا j'ai dit ce que j'ai à dire دوك لي انا جي اتاكي جي ريبوندي بو لي مو انا ما طيحت ما خسرت هضره واحد ما والو بصح جميع اللي توشا حاجه اللي نحبها انايا نريبوندي له بارفوا ديبلوماسي وكاينه حاجه نهضرها غير لبن شيخ هذه ستا ميساج جيسبر كو لي زانترنوت يفون لوي ترانسميتر الميساج هذا ولا يشوف هاد لا فيديو نهار قالوا لك شكون الجوال البريفيري الخطيب ولا البلومي انت قلت لهم نو جو بو با هو ما نقدرش واش مواش ديريك سي بلومي باسكو بلومي معروف بلومي لعب كونتر لا جوف بلاتيني هضر عليه قال لهم سي ان جوار اوتغار زيد البيتور هنا اسمو ليكيب هنا الجورنال ليكيب بكري وهذوك لي جورنال دو سبور كاع سماوه البلاتينيا الجيريان هكذا بصح حنا عمرنا ما شفنا جورنال اوروبيان ولا جورنال فرونسي حط الخطيب البلاتيني ايجيبسيان سي سا لا ريبونس ونزيد نعطيك حاجه على زيدان باللي مخ عليكم ويعرف يهدر وليد فاميليا ويحب بلادو يا اخي ابري واش صرا في ليكيب ناسيونال مع ليجيبت كونت سون ريكونسيليي ومن بعد انفيتاو زيدان ليجيبت وقالوا له بداو يقصروا معاه منا قالوا له مع الخرقه واش ملي كي تجيبها هنا تلعب كونتر ليجيبت باش تشوف العباد كيفاش يضحك معاهم شغل ما كان والو يعرف يهدر قال لهم وين نجيب لكم ليكيب تاعي تاع مارساي اللي كنت نلعب بها في الانتركارتي فوالا كيفاش ديما ما نكونش كيب ودوك تقولوا بلي هذا يعني با الجيريان جو سي با فرونشمون ما كليتوش الكاشيات ولا ماكوش ملح في راسكم وهذا ما كان وانا لا سول شوز كو جا دير جو في دير عيب au lieu de parler de citer le nom تاع جياسكا وهذاك الكادياس هذاك تاع ليميسيون هذاك توتالور انا شفت هذاك جي سو انترنت واحد الجون من لا غلاسيير جو سي با موا il a un problème مع الناشي فهمت نورمالمون قلتها لكم باللي جياسكا
شحال كاين 18 كلوب واقيلا في الجزائر ولا ما على باليش 18 ولا 17. الا كاين 18 جهاز كتلعب 17 كلاسيكو، ولو الا كاين 16 جهاز كتلعب 15 كلاسيكو. فوالا صافي دير ما كاينش ليكيب اللي ما تحبش تربح جهازها. فوالا pour vous rafraîchir la mémoire, monsieur Jaïeb et la clique là, je sais pas moi. خليو جهازك ترانكيل وتلاو بلي كلوب تاعكم ولا عندكم من كلوب ولا روحوا تخدموا خدمتكم ولا تحبوا تاتاكيو لا رياليتي تهضروا لا رياليتي. جو فيان دو لو دير، جو فيان دو دير سور سكي لا دي حنا في الفان. C'est des trucs comme ça qu'il fallait y aller. C'est pas de tirer sur un club. Donc, j'ai vu, je vous ai dit, j'ai vu هذاك تاع لا غلاسيير يهضر. بون سي سون دروا هضر على حنا شي جو سي با، انا عايش في الغربه ما على باليش واش كاين بيناتهم. بصح الاخر قالوا هذاك نطق هذاك تاع القضيات هذاك قال لهم علاش تقول غير جهازك ما تهبطش جهازك كاع جامي تهبط. فوالا ريفير بلايت 100 سنه في الليغ هبطوا خطره ريبو كاع الارجنتين باش تشوف بلي الكلاسيكو في الارجنتين شكون ريفير بلايت بوكا جونيور. يا ما تعلموناش الفوتبول. انا كي كنت نلعب الفوتبول في بولوغ نتوما كنتو تمسحوا خنونتكم ما على باليش وين كنتو. فهمت. دوك انا ما نهضرش على شعيب بلاكي اللي بلاجيك موا نهضر نحترم معايا وسي صالح عصاد وسي تاع لي ارسيكاع ميروش اللي يتشقوا لي قديس لي قديس استغفر الله ربي تاع النار يتشقوا لي صفصافي لي تلجا لي دوكا تهضر. انا شفيت نهار لعبت الجيري مع لا تونيزي في 5 جويي 75 ليليميناسيون لا كوب دافريك. شكون داروا 1-1 وين المدني تاع سي ار بي هو اللي ماركا البيت باش نوريك بلي انا نلعب فوتبول ونشفى. ونلعب هذاك الماتش لعب دالي بالبلاط هذه كاس البرا ولعبوا هذاك سعيد عمار رابطين يدو بالبلاط هكذا ويلعبوا. نحوسوا على الماتش هذاك تشوفوا بلي دالي تاع جهازك لعب الميطون بالبلاط ويدو مربوطه هكذا حتى يحل الفلونتانور خرج لي ما نجمش نلعب هكذا. وهكذا كي يحكم بالوني عتو كاع يعيط يخاف منه باسكو يعرفو. ودوكا الا كان لي ديكو تشاقه تاع لا كوبا تولي تيتر هذه ما على بالناش. حتى حنا نقولوا مالا سير بيدوها مقبل كارطونه وكاع لي كوب مغربين مولود ديال كارطونات لي كوب مغربين. فوالا الحسن الا كان جرحت واحد يسمح لي و je demande, je lance un appel personnellement والصيفيه. انا نقول لهم ما عندي حتى بروبليم معكم، ما عندي بروبليم ني مع ليكيب تاعكم مع لي تيتر تاعكم مع واش ربحتوا الله يسهل عليكم. انا العبد اللي ما يمثلش الصيف هذاك اللي حنا كل طايحين باين فوايو هذاك اللي وجعني خاطر باسكو لو كنت كان ليكيب تاعك ما تهدرش في لي فيديو 2018 سي موا البرومي جو سوي لو بلو تيتري. مازال لك سي تيتر سي شامبيونات دالجيري باش تلحق 14 تيتر وعندك 8 كوب دالجيري 2 كوب دو ليغ دي شامبيون. وحاجه لا دانيير نقولها زيزي هضرها تاع الموب قالوا لي كومبلو كونتر الموب لا جاسكا. جو دي سي لا رياليتي باسكو يا اون ايكيب اللي توجور تيت شابو سي لوي كي لا دي سي زيزي تاع الموب. خاطر حنا رانا عايشين هنا كنا نشوف غير البرصه طهرا وحاجه اخرى وريو زيد لا سوبر كوب هذيك جو سي با بوركو لعبوا الموب دراع في قسنطينه هذيك تو سا هادشي كاع راهم يديروه باش
ينحيو لا كورون جهازك وتولي الاخرى قلت لا يسهل عليكم مي بصح باتيو الركور سي سا وقالها لكم مقران vous pouvez dormir 3 siècles vous avez jamais battre le record احنا عندنا une coupe d'Afrique راهي في الجيري ما ولاتش لاكاف فوالا الحسن نقول لكم باي باي جو دون رونديفو هاجي بن شيخ وصاحبك كي لا حبيتو تنفيتيوني راني قريب تما في الجيريا كي نجي نهضر عيناني لي انا وليد فاميليا انا جامي نسب واحد جامي نخسر لواحد جامي نطيح لواحد كي نهضر بار بوليتاس ونريبوندي جو بو افوار ديفيرون مع واحد مي جو ريسبكت لهم فوالا سي تو جو ريسبكت لهم كيما قالهم الفيزيسيان با الفيزيسيان الفيلوزوف غريك اوسكار ويلد استغفر الله ربي سي با اوسكار ويلد سي ان انجلي في اوسكار Socrate قال لك سي l'âme dont des cons ne répondent pas. Alors ça c'est pour Rorawa. نسيت حاجة نسيتها با تريز امبورطون ما قلتهاش اسمحوا لي نقولها ونحبس خلاص جاريت. انت ماشي مازوزي جو في دير ان تروك كو يانا تو سكيلا في خلف على جاسكا il est tombé en flamme d'un coup parce qu'il a gagné une médaille sur ton dos. Je vais t'expliquer pourquoi. Tu te souviens le jeu qui était le jeu qu'il a dit avec le Qabaili. Après, moi j'ai vu les vidéos sur internet, tous les chaînes ils étaient en contre, ils ont dit pourquoi un homme comme Rorawa avec l'expérience qu'il a, il a fait la Mecque, tout ça, il dit un mot pareil, c'est pas normal. Qu'est-ce qu'il a fait après? Il était très très malin pour racheter, pour montrer soi-disant au Kabyle, je ne suis pas contre vous. C'est la première fois ils ont invité Khalif, ils ont mis une médaille. Mais Khalif, ça lâche, il a dû refuser cette médaille. Je ne l'apprends pas parce que vous l'avez insulté tel journaliste et aujourd'hui tu veux pas ternir ton image vis-à-vis d'une région et tu veux moi je passe comme victime. Non, ça ne marche pas. Voilà, j'espère que l'année prochaine il y aura mieux. Ils arrêtent le professionnalisme, ils laissent les joueurs jouer comme à l'époque, et c'est tout. Voilà. Je vous dis à bientôt. Et je lance un appel à un joueur qui s'appelle Zouari. Zouari, moi je te conseille un Yaoulidi, si tu veux décrocher j'ai toujours estimé ton jeu. Quand j'ai vu le match contre l'MCU, j'ai mis un commentaire. Il y a beaucoup de les supporters de l'USMB qui m'ont remercié parce que je reste toujours dans le domaine sportif. Zouari Hadek, c'est le meilleur joueur du championnat algérien. C'est que ni في المولودية ما كان ni في l'USMA ما كان حتى واحد. Moi, j'ai vu ce joueur sur des vidéos sur internet. Je trouve que c'est un artiste, c'est pas un joueur. Voilà, j'espère qu'il atterrira à la GSK et il aura déjà le meilleur. Je vous dis à bientôt et merci. On se retrouve en Algérie si Dieu veut, mais si je viens en vacances, c'est lui qui veut m'inviter à sa chaîne, je suis le bienvenu et je réponds. Merci.